ستکا اور انگا من دل سوچیتے، شی چوشی دروگ ءَ مبند کنداری کہ پیرس بنی لیاری، ہاں۔ نوں نئیت پدا تئی باری کہ پیرس بنی لیاری، چوشی دروگ ءَ مبند کنداری کہ پیرس بنی لیاری۔ ہاں۔ استاد منی انچیں سوچ ات کامیڈی، مطلب آڈینس کو مجھ سے اے فکر بوتگا منی۔ صحیح، اے سوچ بوتگا۔ صحیح۔ شاعر گڑا کئے بوتگا؟ اور اردو میڈیا توکا ما یک چیزے مننا کہ اشانا منا فخر بوتا کہ منا الیاس رشیدی صاحب سرٹیفکیٹ داتا۔ الیاس رشیدی جو نگار اخبار مدیر بام پروڈکشن بوتا، اشانا پورے فلم منی فائنل کتا ہے۔ اے ہمیں پروڈکشن ہے کہ اشانا دودا فلم ءِ گونا بھی ہمکاری کتا بوتا، لیکن ما چارتا بوتا نا کہ مطلب ہر کسی الگ الگ شعبے ہیں اور ما ہمیں درستاں چہ دزبندی کنا ہوتی ہرچی یک شعبہ یے توکا بروتے، گڑا تب جا کے میں زبان ہے۔ مئے کرا شرمنداں، یک لیکہے ہیالے ہمے دیما آرگ بوتگ کہ مطلب فلم بلوچی واسطہ یک زمانگے اے بوتگ کہ فلمانی توکا جنی آدمانی نیاہگ، دگہ بازیں جنجال و جیڑہ بوتگ۔ بلے نوں مردم اے ڈنی دنیا ءَ کہ استیں گندگا انت، چکو مثال دات کہ بلاہیں پلیٹ فارمانی سرا مردم روگاں، پرفارم کنگاں، پروگرام کنگاں، دگہ بازیں چیز کنگاں، بلے بلوچ وانندہ جوڑ بوتا، بلوچ اے چیزاں سمجھی، سرپد بی کہ تو وتی میسج ءَ وتی پیغام ءَ چون و کجام وڑا دئیگ لوٹ ئے۔ شکیل جان، وتی گپاں دیما بریں۔ اچھا، چو بچار اے وت تو آرٹ ءَ گوں تئی سجیں چیز ہمگرنچیں چیزاں کہ استیں بوتگاں۔ یک سوالے انگت ءَ مئے کرا کیت انت کہ تو سنجیدگی اور مزاح ءُ مسکرا اشاں چون بیلنس کن ئے؟ اے سو باز وشیں گپے نا۔ ما، مطلب، وہدے کہ ما سنجیدہ بیاں، تو ما وتارا کمو، وتی ذہن ءَ را کمو ہما ڈپریشن ءِ توکا براں۔ جیسا کوئی انچیں کوئی واقعہ منی گونا بوتا، ما ڈائریکٹ ہما خیال ءَ رواں، ہما خیال ءَ کہ ما رواں نا، گڑا منی ذہن بھی ڈسٹرب، ذہن ڈسٹرب بھی، گڑا ما کارا کناں۔ واہ۔ اچھا، کامیڈی ءِ توکا ما اکثر اے کناں کہ ما وہدے کہ ہما جو شریں چیز بوتگاں، منی گونا خوشی ءِ چیز بوتگاں، ما اشانا فیل کناں۔ اشانا کہ ما فیل کناں، گڑا منی ذہن بھی فریش، فریش کہ ذہن بھی، گڑا منا یلس دے۔ واہ۔ منا یلس دے استاد۔ صحیح۔ اچھا، گڑا ترا کسے اپریسیشن یا دلبڈی، حوصلہ افزائی، یکے وا میتگ ءِ توکا مردم رسی، او ایر جنگ و میتگ ءِ توکا بھی۔ اے دوئیں چیز، حوصلہ افزائی، ایر جنگ، دلبڈی، ڈنی دنیا ءَ، وتی میتگ ءَ، وتی ہمساہگاں، وتی سنگتانی توکا، یا تئی حلقہ احباب، ہما مردم کہ تئی گوما ہمے کارا گوں ہمگرنچاں۔ چے حد ءَ تک شکیل مراد ءَ اگاں دلبڈی رستا، شے یک نیمگے کن و ایر جنگ بوتا، چی حد ءَ تک؟ استاد، ایر جنگ و تو خیر مئے شروع ءَ چہ مئے سسٹم ہے، ما ہمیشہ یک دگرا ایر جنیں، لیکن منا مرچی باندا ہمیچو خوشی ہے کہ منارا بلوچی فلم انڈسٹری ءِ مات گوشنت۔ واہ۔ اے منی واسطہ یک بلائیں اعزاز ہے کہ ایشی ءَ چہ دگہ منا مزنیں اپریسیشن نہ لوٹیت۔ صحیح۔ کہ صحیح۔ ما بار بار ما بچہ گوشتگ کہ یار من یلس دیاں، تو یقین کنے بازیں فنکار یتکگاں تا لوگ ءِ دپ ہمدا یتکگاں، درو یتکگاں لوگ ءِ کرا کہ یار شکیل بھائی تو روئے ما یتیم بیئے۔ ایشی ءَ چہ مزنیں اپریسیشن منی واسطہ منی گلا ہچ نیست۔ صحیح۔ ما چو سفر ءِ توکا اتیں، یک برے ما ایران ءَ ما سرباز ءَ، سرباز ءَ مئے ماشین خراب بوت، گڑا ماشین والا گو گوشی نوں صبح ماشین کئیت۔ نوں ما چو فٹ پاتھ ءِ سر ما نشتگ و جنین آدم یک دگہ جاگہ نشتگ، ما چو سوچگ و استاد نا، اچھا واجہ کئیت۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا چیا نشتگے؟ نوں من ہمے سمجھے کہ یہ دکان ہے، آ لوٹی کہ اٹھا ما نندا دکان پچ کنا۔ صحیح۔ ما پاد گوشت دیما نشتوں۔ ما یہ دگہ ہچ نہ گو۔ پدا ات منی کرا۔ گوشی من ترا گوشگو تو ادا چیا نشتگے؟ ما گو واجہ مئے ماشین خراب بوتا، چو، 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 چو۔ چچو نفر شما؟ ما گو چار مردین، دو جنین۔ صحیح۔ گوشی توارے کا۔ توار کتا۔ گوشی بیا منی گونا۔ پریشان کایاں۔ آ جنین من جسے، شکیل کایاں؟ ما گو اماں باریں۔ اچھا، پدا منی گونا دو مولانے آں۔ واجہ کئیں؟ ما گو قسم من نہ زانانی۔ نا؟ اور تو چون مارا اشی گونا برگا ہے؟ ما گو برے اللہ مالک ہے، اللہ زمین نے بلوچ۔ ودا مشتے، یہ بزاں کہ آسکانی مولنے۔ صحیح۔ صحیح نا؟ ما شتے توکا۔ اچو آپ یاد۔ ما گو ماما، منی پتا پجا گارے۔ ملک ء نا انچو بی نا بی مراد چکے۔ گوشی انا۔ من گو نی ماتا پجا گارے۔ گوشی انا۔ مور تو مارا گڑا وتی لوگا آرتا۔ منا گوشی تو ہما بازیگر نے شکیل مراد کراچی والا۔ من گو ہو۔ گڑا تو نشتگے وتی لوگا تو درآمدانے پیما کپتگے۔ واہ، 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 واہ۔ یہ تو چی ہے؟ زبردست۔ اے تو بلوچ ہے، ہمیں میرے ما گوشے نا، نو چا نو ہمیں ملا پریشان بوتا، اے شو بزگ چشی تے۔ پہلی مرتبہ دیتا شیطانانے مدد بوتا۔ ما گو ملا، اللہ مدد بوتا، شیطانانے مدد نہ بوتا۔ شر کار بکا، اللہ سپورٹ کنتے۔ صحیح، صحیح۔ اے مطلب اے اسا چی ہیں؟ صحیح، زبردست۔ اے مزن عزت ہے نا۔ زبردست، زبردست۔ اور اردو میڈیا تو ما ایک چیزیں مننا کہ اشانا، مطلب منا فخر بوتا کہ منا الیاس رشیدی صاحب سرٹیفکیٹ داتا۔ الیاس رشیدی جو نگار اخبار مدیر ہے، وفات بوت۔ جان۔ صحیح ہے نا؟ اور کراچی اسٹیج ہے جو کنگ بوتا، تئی سید فرقان حیدر، صحیح۔ جو عمر شریف ہے، جو مزن ہمیچو ڈرامے آنے ڈائریکٹر ہے، ایشی اسا منا اسناد داتا، صحیح نا؟ بس کلی منا وتی قوما چے یک گلگے یا، آؤ۔ مارا مطلب آپ ہمشانا اپریشیٹ نہ کتا۔ مطلب کوئی ایشانا ایونٹ ایر نہ کتا، کوئی کار ایر نہ کتا کہ کم سے کم ایک فنکار توار، کوئی ایک ادارے ہو باید کارا بکا۔ صحیح۔ انی چے شما کنگا تے۔ ہاں، بلوچ میوزک سوسائٹی کنگے، کم سے کم ایک بلوچ فنکاری ایک بلائیں مدد کنگے۔ جی۔ تو استاد ما ہمیں گپے تھے نا کہ عمر شریف ہے جو ڈائریکٹر ہے، سید فرقان حیدر، یعنی بکرا قسطوں پہ پارٹ 1، پارٹ 2، ون ڈے عید میچ، یعنی عمر شریف ہے جو آسمانہ بھی چڑھینوک آ ڈائریکٹر، آئیے بھی منا مطلب اسناد موشا منا داتا، لیکن میں بلوچ آنے تو کا یک چین مسئلہ ایسے کہ مطلب اشاں اے پہ ہم کار نہ کریں۔ شما ادارے کہ کم سے کم بلوچ سوسائٹی کہ گشندے آنے اسے کار کرنے کہ ما اے بھی تجویز دیا، شما پدا ازمکارانے واسطے بھی چیزیں بسوچتے۔ صحیح۔ اے کیمرہ مینانے واسطے بھی چیزیں بسوچتے۔ صحیح۔ یک انچک پلیٹ فارم شما بنینتے، شما او خیر مرکز پدا گوادر ہے۔ اودا کوئی انچک دو مالا، سہ مالا فلور ہے، اودا شما وتی اسٹوڈیو بھی، جیسا نوکے گشندہ یا شما یہ سپورٹ کرنے کو واسطے وتی گانا شما ریکارڈ کو۔ صحیح۔ صحیح نا؟ اے پہ میں اے کارے بکنے۔ شریں، شریں، شکیل جان، تئی تجویز آں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی وتی حوالہ، وتی وسا کسے کار کنگا ہیں اور شمئے صلاح و سوج ایں کار دیما رو۔ شرمندہ، مئے گپ و تران جاری انت و ما دیما روان ایں، بلے یک شمارا یک گپے گوشاں۔ اے شکیل مراد کہ من دیما نشتہ نا، اے کیمرہ مین، اداکار، ایڈیٹر ایوکا نہ نا، ایشی پشتا انگت دگہ چیزے ہستے، ایشی گوما ہمراہ داری، شما ایشی بارا نزانے۔ کہ مرچی باندا اے مئے مسقط ءَ، دبئی ءَ، بحرین ءَ گلوکاری رواں۔ آ ایشا چہ پیسر اے مرد گلوکاری بوتہ شکیل انچو۔ ہاں استاد، ما الحمدللہ دو کیسٹ کتگاں۔ سک، سک چلتگاں۔ دوئیں سپر فلاپ بوتگاں۔ او ما استاد کو تو کمپار والا اقبال میوزک اوشی، یہ دیکھو نیا لڑکے کا کیسٹ ہے، یہ دیکھو، اس کو ہٹاؤ، دوسرا دیو۔ اچھا، بزاں کہ منا چہ پیسر کیا برتا؟ آ کاری تھی۔ اقبال یہ کوئی کیسٹ دیا ہے؟ یہ تو پورا گدا سر رہا ہے وہ۔ بدے من دیما۔ اچھا، نو چہ منی ما اصل نہ سکتا بوتا استاد نا۔ مطلب ما ہر جگہ لوگ، مطلب کوئی یک جگہ وہ فٹ ہوا بیا نا۔ صحیح۔ نو آئی تو ما، اب میں کئی گانا یا جیسے شازیہ کشکے گا، ہم بچکو عاشقی انگ لکھتگا نا۔ صحیح۔ وار مکاں تو زار مکاں جانی دوست مانا واللہ، ہرچی گوشے ما پر تو کارا پازیب سورے چلا، منی ماہ جبین، منی ماہ جبین، او منی ماہ جبین۔ شی ہوشتے منی دیما ترے زلفاں وتی چنڈے، ملگورا تو رندے مانا چارے پرچے کندے، منی ماہ جبین، منی ماہ۔ ما چیزا ماہ جبین پت میں سرا کیس کر۔ نالے استاد۔ نالے تو دومی نالے تو۔ انا، پہ دومی کیس، دومی نمبر ہے تو باقاعدہ ما یک بس سیاسی گانے گو، جو من دل ستکا اور انگا من دل سوچتے، شی، چوشی دروگا مبند کنداری کہ پیرس بنی لیاری، نو نیت پدا تئی باری کہ پیرس بنی لیاری، چوشی دروگا مبند کنداری کہ پیرس بنی لیاری۔ اس منی انچی سوچ تھا کامیڈی، مطلب آڈیو تو مجھ سے یہ فکر بوتگا منی، یہ سوچ بوتگا۔ صحیح۔ شاعر گڑا کئے بوتگا تئی؟ اے استاد اتفاق شاعر محمد بوتگا۔ اچھا۔ تو یکے مردم شاعرے ہم، کیمرہ مین ہم، گشندہ ہم، بس ایڈیٹنگ ہم استاد کن۔ ما بوتگا اور منی گونا منی سنگت بوتا عتیق الرحمان۔ ہاں۔ سہیل بلوچ لوگے دیم پدم نشتا۔ میں دونوں نے ما نشتگیں ہوٹل چائے وارتا، گڑا گانا گنگنائینتا، بس لکھتا، لکھتا، گڑا گانا لکھتا۔ صحیح۔ اچھا، پدا ما کائیں کمو فلمانی نیمگا کہ تئی اے سجہیں فیلڈ مردمانی گوما تئی شریں تعلقات، شریں سنگتی، شریں انکل در محمد ء تو گپا جنے، ولی رئیس ء گپا جنے، واجہ دانش ءِ گپا جنے، وقار بلوچ ءِ گپا جنے، اے سجے شمئے فیلڈ ءِ مردم، نعیم نثار کہ طنز نگر، طنز، شریف رند صاحب۔ شریف رند صاحب، اے مردم کستیں کرتا، صمد شیخ کستیں است۔ مرحوم سلیم بوس۔ سلیم بوس۔ استاد ساگر صدیق۔ استاد ساگر صدیق۔ اے سجے مردمانی گوما تئی یک شر۔ بلے اگاں ما کار ءِ حوالہ بچاریں، ترا گیشتر کئی گوما کار کنگ ترا مزہ اتکا، یا ترا سکگ ءِ موقع رستا، آ کئے کئے مردم بوتگا؟ سکگ ءِ مرحلہ ءِ توکا تو ٹیکنیکلی طور پر، مطلب، دانش ءِ گونا ما زیادہ اٹیچ بوتگوں، بلے جو منارا ہما کل کے ہما فری ہینڈ دیوک آ استاد در محمد افریقی بوتا۔ ہاں۔ اگر مرچی ما محبت نگر بھی بنینتا یا ما وش ءِ توکا چے دروگ چے راست ءِ 120 ایپیسوڈ کتا، من ہمیشہ انکل دیما، انکل ءِ اسٹائل، انکل ءِ چے اور لحاظ نہ کنگ اور ہر کسارا ہرچ مطلب، ٹارگٹ کنگی تو فل ٹارگٹ بکن۔ اور منا اے درو زیادہ تر ما انکل استاد در محمد افریقی، اگر مرچی ما چو چار جو نا، اے درو استاد ءِ صدقہ ءِ، استاد ءِ قبر ءِ صدقہ ءِ۔ واہ، واہ، اے آئی ءِ۔ واہ۔ شکیل، گڑا تئی فیملی ءِ توکا، تئی زہگے، برازتکے، مردمے فیلڈ ءِ توکا استیں کار کنگا ایں؟ اناں، مئے ناکوے بوتا، میر احمد دیانی۔ جی ہو۔ آ یک طنزیہ شاعرے بوتا۔ اے منی خیالا بلڈ ءِ توکا اے کہ اودا چہ کنورٹ بوتا، ادا منی توکا اتکا۔ صحیح بات۔ باقی مئے مطلب خاندان ءِ توکا چے نے، باقی منی برازتکے یکے استے بشیر۔ آ گشندہی شوق ءِ آئی ءَ، اور پدا چو ایران ءَ منی یک گوارزتکے استے علی سپاہیاں۔ صحیح۔ تو اگر سرچ کرے ترا ملیت۔ بلے۔ آ مقصد، آ وت بھی میوزک وت بھی جان، گشندہی بھی وت۔ بلے۔ تو مطلب گلوکاری نیمگا آ پیداکاں۔ صحیح۔ بلے ایکٹنگ انگا کس نیستے۔ صحیح۔ ایکٹنگ ءَ منی مات ءَ من انچو جتا، اولی رندا ولی رئیس نا دانش بلوچ من لوگے دپ اتکگاں نا۔ ما اے ٹائم جان ویڈیو چون تو شپ بوتگوں، ما 11 بجہ بند کتا اور من لوگا اتکگوں۔ ما چو لوگا کایا، لوگا کایا، منی مات جاڑو ءَ چسکاں، پہلے کوپ من جاں۔ اللہ، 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 چے بوتا، ما چے بوتا۔ اے ولی رئیس نا دانش بلوچ کایا، ہم فلم والے ہاں۔ نا؟ گڑا اے چی اتکگاں؟ او من فلم ءَ ہور کناں نا۔ تو ہچکے بلائیں لجد لجدیں مردینانی گون ہمراہ بیئے، تو وتا بچار، ہاں؟ مطلب انچو مطلب سختی بوتا۔ صحیح۔ تو استاد ہمے پیم چلتے چلتے منی ماتا منی دست کدی چکتاں۔ یک ٹائم ترا یاد ہے 500 روپے بوتا مندے۔ اچانک یہ بھی 800 برے 1000 بھی مندے نا۔ ہاں۔ گڑا اما روگا بھی 500 آ۔ آئے گا بھی 1000 ہے۔ نو پڈا ہے نا؟ صحیح۔ پڈا ہے بھائی، مندا بھائی، شے پڈا کو اسلم ڈنڈائی ہے ٹرانسپورٹ۔ نا چو منی چک بارے ادا بوتے، بچا شما مفتائی ٹکٹ داتگا۔ پریشان بھی ہے نا۔ چک کئے، لال ہے، بدمعاش ہے، کئے۔ شی اما گڑا تی چک کئے۔ شکیل مراد، کراچی والا، کیمرہ مین۔ اچھا، پر یاد ہے چرسی شرابی کو میں گانا آئیے اسلم ڈنڈائی بچکے نام سر ہوتا نا، جی گڑا ہاں۔ آ اتفاق گوشی، شکیل مراد میں کیمرہ مین کراچی والا، گوشی، اڑے ہمیں کارڈ دیا، شے کوئی ٹکٹ وکٹ نیستے۔ واہ جی واہ، واہ۔ ہمیں کا، ہم نو اتکلی گبا چکے، پیشانی کا چکے۔ ہاں۔ گوشی، نو ما سمجھتا تو شرے کارے کرے گئے۔ واہ، واہ۔ مگو ہم چو چے ہوتا چے، گوشی، بھائی، اودا کلمہ دی نام گتا ہے، من بزگانا مفتا۔ اور شی من نان مان درو میں ڈرائیورانا وارنتا۔ واہ۔ مطلب، اچو اچھے نہ کو بھی، ہاں، باز عزت شکیل ہے۔ ماتے، اے مئے ماتے، شر پورا لوگ تک برے رسینے بیار دے۔ ماگو اما اے پیم ترے گنو پہلے ٹیٹ بکو دے تو منا لے جتے۔ نا، اے راہ ما شما درست سفر کنے، ہر جگہ پورے دنیا ءِ توکا تو روے بلوچ ءِ ہمے تو مہر ءُ محبت ایں۔ اے منی گوما بھی، تئی گوما بھی، بلوچی ءِ کسانی اگا ازمکارے ہستیں، آئی کسانی اگا نامے ہستیں، آ کہ ہستیں راہ جاگے سفر کن تو آئی مہر دایاں، محبت دایاں۔ اے مئے شمئے درستانی واسطہ ایک بلائیں کہ ہستیں چیزے۔ شکیل جان، مئے گڈسرا تو مئے مراگشے گا، وتی ہما کہ کستر پاداں کہ سکگاں یا فیلڈ توکا آیگ لوٹاں، آ کجام کجام، آ ترے کیمرہ میننگ بہ بی، آ ترے اداکاری بہ بی، ازمکاری بہ بی، ایڈیٹنگ بہ بی، یا رویہ ءِ حوالہ، ٹیکنیکل کارانی حوالہ، تو مئے ہما مردم کہ پڑا گوں ہمگرنچاں، آناں چے کلا پیغام دیگ لوٹے، چے سوج دیگ لوٹے آناں؟ اصل اے میسج اچ پسرک دے گپ پیش مانی، مئے انشاءاللہ، مئے معاشرے سرک دگہ فلمے جوڑ کتا۔ صحیح۔ مافیا نام سرا۔ حالانکہ مردم ادا بھی گوشے کہ یار مافیا اردو نام ہے، بلے وہ مافیا، مطلب، ما اصلا چونے بیسک کراچی لفظ زیادہ ما یوز کنے نا، تو ہمیں خاطرا۔ اور را مافیا جند اردو لفظ ہے نہیں، ہاں، انگریزی ہے، دیکھیں۔ نہیں، اردو انگلش ہے نا؟ ہاں، ہاں۔ بس صحیح، مطلب، بلوچی، بلوچ نے انگلش فلم بنائتا۔ تو سا قوم آ، راج آ، وتی دوستانا، وتی سنگتانا ما ہمیں میسج دیا کہ یک فیلڈ ہے، ان ہمیشہ منسلک بھی، اگر کسے کیمرہ ہے تو کہ آ صرف کیمرہ ہے اور میں کرا انی یہ وادی میں چارگوں، مئے کرا میک اپ مین در نہ اتیں، مئے کرا ساؤنڈ آپریٹر شرے در نہ، صحیح ہے نا؟ Sound engineer. تو ہما کہ یکے مردم کیمرہ ءَ لینگے، ہما ساؤنڈ ءَ چارگے، ہما چیزاں نا، ہمیچو کہ فلم ءِ شعبے آں اور مرچی باندا باز سنگت مئے بلوچستان ءَ کراچی ءَ اقرا یونیورسٹی ءَ وانگ ءَ آں اور بازیں ڈپلوما کتا، بازیں دراتکگاں۔ نی منی جو ٹیم بوتا، اے بوتا تئی گوادر ٹیم بوتا پورا، تئی ذاکر داد والا گروپ تا، بام پروڈکشن بوتا، شانا پورے فلم منی فائنل کتا ہے۔ اے ہمیں پروڈکشن ہے کہ ایشانا دودا فلم ءِ گونا بھی ہمکاری کتا بوتا، لیکن ما چارتا بوتا نا کہ مطلب ہر کسی الگ الگ شعبے ہیں اور ما ہمیں درستاں چہ دزبندی کنا ہوتی ہرچی یک شعبہ یہ توکا بروتے، گڑا تب جا کے مئے زبان ءِ، مئے کار، مئے ویڈیو، مئے فلم یک شریں رنگے ءَ کاینت۔ بس منی ہمے دزبندی، مئے کرا میک اپ مین نیستاں، مئے کرا ساؤنڈ شریں آپریٹر نیستاں، مئے کرا سیٹ ڈیزائنر نیست سر۔ صحیح۔ یک سیٹ ڈیزائن بکا، یک چینے کہ بھائی یہ سین ڈائریکٹر نے پوچھا تو ڈائریکٹر تو یار شکیل، یہ سین منا پکچرائز کنی، منا یک لوکیشن بنین دے۔ مئے کرا اے مردم نیستاں۔ صحیح۔ باید اے مردم بیاینت، انچیں مردم بیاینت۔ مطلب ما گوشاں یار من کیمرہ مین، من ڈائریکٹر، من ہیرو، من ایڈیٹر، من سجے چیز اے پہ ما بھی اور ما وتی نوکیں آیوکیں نا شمئے دلا منا پروش گو، لیکن یک یک شعبہ گونا بیایت، انشاءاللہ اللہ پاک مارا شمارا درستانا کامیاب کنتے اور ہمیشہ وتی سینئر عزت بکنتے۔ کسے وتی سینئر عزت کو دنیا اللہ پاک استاد اسحاق جان آئی ہمیشہ عزت دنتے۔ اگر مرچی مارا دو کس پجا کاری، دو کس زان، صرف ہمیں سینئران عزت کنگ، صحیح۔ اشان گونا ہم کوپگ بیگ، اشان ہر ٹائم کہ وہدے لفظ گوشنتے، ما گوشے لبیک۔ اے چیز شما سکے، گڑا شمارا کس نہ داری، انشاءاللہ۔ منتوار شکیل جان تئی باز باز کہ تو وتی قیمتی وہدا چہ مارا وہد دات، گوں تو نشتیں گپ انگت سک باز ہمے کرا۔ پدا تئی گوما نیاد بی، پدا دیوان بی، وہدے کہ تو وتی سنگت، بلوچ سنگت کاروان ءِ کارا پدا بندات کنے، چیزانا جوڑ کنے، و تئی شوٹنگ ءَ تئی پروگرام انت ما کائیں و تئی ٹیم ءِ گوما ہم پدا گند و نند کنے۔ باز باز مہربانی۔ سر، تئی بھی لک مہربانی۔ سلامت بات۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔